سنڌ يونائيٽيڊ پارٽي جي مرڪزي صدر سائين زين شاهه جي اڳواڻي ۾ آچر ڏينهن غازي ڳوٺ جي اي بلاڪ کي ڊاهڻ ۽ ڌارين جي آباد ڪرڻ خلاف هزارين ماڻهن سان گڏ عبدالله شاهه غازي ڳوٺ سامهون احتجاجي ريلي ڪڍي ويندي ۽ سندس ڌرڻو هنيو ويندو. سنڌ يونائيٽيڊ پارٽي ڪراچي ڊويزن جي عهديدارن جو اجلاس مرڪزي نائب صدر اعجاز ساميٽو جي صدارت هيٺ ٿي گذريو. اجلاس ۾ deputy general secretary Ghulam Mustafa Chandio, Karachi divisional صدر منير منگسي، رزاق شر، مخدوم شمس، عنايت کٽياڻ، ڊاڪٽر علي نواز گبول، فاروق ڀنگوار ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي اعجاز ساميٽيو چيو ته اسين سنڌ حڪومت جي تعاون سان بلڊر مافيا پاران عبدالله شاهه غازي ڳوٺ کي ڊاهڻ جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا ۽ آچر ڏينهن 2 وڳي ماروئڙا ڳوٺ کان عبدالله شاهه غازي ڳوٺ تائين احتجاجي ريلي ڪڍي ويندي جنهن جي اڳواڻي سنڌ يونائيٽيڊ پارٽي جي سربراهه سيد زين شاهه ڪندو جنهن ۾ مختلف سياسي سماجي اڳواڻن توڙي سول سوسائٽي جا ماڻهو پڻ شرڪت ڪندا.